د توحید او د سنت بز خدمت کړم د توحید او د سنت بز خدمت کړم شرکیات او بدعات نه نفرت کړم د توحید دغه نعره بز کوما د توحید دغه نعره بز کوما ابراهیم خلیل الله پشان غیرت کړم د قائد محترم چې څوک خلافي د قائد محترم چې څوک خلافي داسې خلک به ډېر زر زیر و زبر کړم پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم ښکلی نر عالم پکې قائد ابوالیمان لرم پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم ښکلی نر عالم پکې قائد ابوالیمان لرم پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم ښکلی نر عالم پکې قائد ابوالیمان لرم پنج پیر دارالقرآن د شیخ طاهر صاحب محنتون پنج پیر دارالقرآن د شیخ طاهر صاحب محنتون پنج پیر دارالقرآن د شیخ طیب صاحب محنتون پنج پیر دارالقرآن پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم ننی پا پنج پیر کی اجتماع عظیم الشان لرم پنج پیر دارالقرآن د شیخ محمد طاهر سے محنتون پنج پیر دارالقرآن د شیخ طیب سے خدمتون پنج پیر دارالقرآن پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم ننی پا پنج پیر کی اجتماع عظیم الشان لرم پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم ښکلی نر عالم پکې قائد ابوالیمان لرم پنج پیر دارالقرآن دارا روان دی عالمون پنج پیر دارالقرآن پریرا وریگی رحمتون پنج پیر دارالقرآن پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم دارنگی مخلص او بہادر کار قرآن لرم پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم ښکلی نر عالم پکې قائد ابوالیمان لرم پنج پیر دارالقرآن پیشات کی عالمان پنج پیر دارالقرآن دادی گلونا دریحان پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم دغا قافله د طاهریز عالیشان لرم پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم ښکلی نر عالم پکې قائد ابوالیمان لرم پنج پیر دارالقرآن ټول ورته راشئ پاخشان پنج پیر دارالقرآن د هر عالم واورئ بیان پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم هم پکې مفتی صاحب مجتبی ښکلی انسان لرم پنج پیر دارالقرآن دی چمن کی بلبلان لرم ښکلی نر عالم پکې قائد ابوالیمان لرم پنج پیر دارالقرآن رب دی آباد لري هر آن پنج پیر دارالقرآن پنج پیر دارالقرآن په حقیقت یم گویان پنج پیر دارالقرآن دی
चमन के बुलबुलान लरम हम पकी शायर जो तौहीदी मोहम्मद उस्मान लरम पंचपीर दारुल कुरान पंचपीर दारुल कुरान दे चमन के बुलबुलान लरम कुलेन रालिम पकी कायद अबुल यमान लरम पंचपीर दारुल कुरान पंचपीर दारुल कुरान दे चमन के बुलबुलान लरम कुलेन रालिम पकी कायद अबुल यमान लरम पंचपीर दारुल कुरान।